السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، وخلفاء الراشدين المهديين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أعوذ بالله من الشيطان الرجيم. إن الذين كفروا بعد إيمانهم ثم ازدادوا كفرا لن تقبل توبتهم وأولئك هم الضالون. إن الذين كفروا وماتوا وهم كفار فلن يقبل من أحدهم ملء الأرض ذهبا ولو افتدى به أولئك لهم عذاب أليم وما لهم من ناصرين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما ثم أما بعد. گرامی قدریں بیل و برات و براہندگاں، بلوچ راجے مڑاداریں بچاں، ہاتون و مہروانیں مات و گہاراں۔ ہما کساں کہ اللہ ءِ رسولانی راہش یلہ داتہ و یا کہ رسولانی درمیان ءَ سند و سیل ءِ منوگر بوتگ انت، نؤمن ببعض و نکفر ببعض، لہتے منن و لہتے نہ منن۔ حالانکہ ہچ رسولے بید اللہ ءَ چہ دگہ جاہے نیاتہ۔ گڑا رسولانی ہر دور و زمانگ ءِ آیگ ءِ مقصد ہم یکے بوتہ۔ گڑا چہ پیم رسولانی یک رمبے و گروہے مردم قبول کنت و دگہ یکے نہ؟ رسولانی نہ منگ کفرے۔ اے خبر ہر کس بزانت۔ حضرت آدم علیہ السلام تا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اے درمیانا ہرچی کہ رسول و پیغمبرے، اشانی سر ایمان فرض ایں، ضروری ایں۔ و چہ اشاں یکے نہ منگ ہم آ مردم چہ ایمان ءَ بے بہر کن، آرا کفر ءِ تہا با۔ ان الذین کفروا بعد ایمانہم۔ اے آیت باز جہت ءَ بنی نوع انسان ءِ کفر و ایمان ءِ جیڑہ ءَ گیشینی۔ ان الذین کفروا بعد ایمانہم۔ چہ وتی ایمان ءَ رند ہما کساں کہ کفر ءِ راہ گچین کرت، آئی تہا یہودی ہم کاینت کہ اگر سیدنا موسیٰ علیہ الصلوۃ والسلام و ایدگہ رندی رسول و پیغمبرانی سرا آیاں ایمان بوتہ، بلے وقتی کہ سیدنا عیسیٰ علیہ الصلوۃ والسلام اللہ ءِ رسول ءِ جہتا جہان ءِ دیما آہتا، گڑا آیاں کفر کرتا، نہ منتگش، ادا بوتن کافر۔ کفرش اختیار۔ ایمانش ہست، بلے چہ آ ایمان ءَ رند شان پدا کفر ءِ راہ گچین کو۔ حالانکہ ہما ایمان ءِ واہگ و لوٹ ہمش ات کہ اشاں حضرت عیسیٰ علیہ السلام ءِ سرا ہم یقین و باور بکرتیں و آرا اللہ ءِ راست و حقیں رسول و پیغمبرش بمنتیں و بزانت۔ بلے خیر، اے کارش نہ۔ ثم ازدادوا کفرا، ادا کہ ایمانش آورت، پدا کفرش اختیار کرت پہ حضرت عیسیٰ علیہ السلام ءَ۔ ثم ازدادوا کفرا، پدا وتی کفر ءَ را انگت دیمش برت۔ چہ پیم؟ کہ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ آخری قاصد و رسول، پہ انسانیت اللہ قانون و دین مکمل و توام کنوک، آ کہ اہت، آرش ہم نہ منت۔ آئی ہم منکر بوتنت و اے پیما وتی کفرش انگت دیما بو، وتی کفرش ودینت، گیش کرت و اضافہ اش۔ یک۔ و اے پیمیں انسان ہم بوتن، عیسائی اتن۔ سیدنا عیسیٰ علیہ الصلوۃ والسلام سرا کہ آیانا ایمان ات، آیاں اگر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نہ منت، کفر داشت۔ و پدا گوں رسول اللہ صلی اللہ علیہ وسلم جنگ و جدل کفر تہا گیش کنگی۔ کم لشکر کشی کرتہ زنا اے نصرانیاں۔ یعنی کمک جنگ بوتگ مسلماناں۔ ہرچی کہ شام جنگ، شام کل ایریا طرف ہرچی جنگی کہ بوتگ، گیشتر آئین تہا عیسائی بوتگ۔ وتا نصرانی یا عیسائی کجام نامے کہ بدی۔ اے پیما رسول نہ منگ و پدا گوں رسول جنگ کنگ، آ کفر تہا گیشی و اضافہ۔ منافق اتاں فرض کن، مدینہ منورہ۔ آیاں رسول اللہ صلی اللہ علیہ وسلم سر ایمان نہ آورت، اے کفر ات۔ اللہ پیغمبر نہ منگ کفر۔ و پدا اے کفر آیاں ودینت و اضافہ کو گوں رسول اللہ صلی اللہ علیہ وسلم جنگاں۔ منافق گون اتاں تمام جنگاں۔ جنگانی سبب اتاں یک حسابی۔ مسلمانانی پریشان کنگ، مسلمانانی خلاف وقت و بدیں جاور و حالتانی وداری و منتظر۔ اے تمام کفر تہا دیم روی۔ اور فرمانے کہ اے پیمیں تمام مردم، ہر کبھی بھی گوہی، یہودی، نصرانی یا کسی کہ اسلام قبول کرت و درہت و پدا کفر تہا شت و کفر تہا پدا دیما روان بو، ظاہر ہے کہ آئی پدا ہر عملی اسلام خلاف کرت، ادرا کفر تہا گیش بوان بوت۔ گڑا چی بی؟ لن تقبل توبتهم۔ اگر مرگ دمانا کہ اشاں وقتی موتا گندت، نوں بیایت کہ ما توبہ کنیں، لن تقبل توبہ۔ اگر اشانی مرگ و میران ہمے عقیدہ سرا ببی، گڑا اللہ آیانی توبہ ہم قبول نکا۔ اولئک هم الضالون۔ و ہمے مردم انت کہ راہش گار کرت۔ و پدا، ان الذين كفروا وماتوا وهم كفار، ہر پیمیں کافری بہ بی، چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے جہان ء منور بوگا و پیسر، رند، ہر کبھی، ہر دور انسان۔ ان الذين كفروا وماتوا وهم كفار۔ چہ ہما مردم، چہ یہوداں، نصرانیاں، منافقاں، ایدگراں، آدگراں، ہر کس بہ بی، کفرش کرت و مرتنت ہمے کفر حالت سرا۔ فلن يقبل من احدهم ملء الارض ذهبا۔ آ آیت تہا پیش آت کہ توبہ اش قبول کنگ نہ بیت۔ اللہ آیانا پدا نہ زوریت دوبارہ۔ وتی رحمتانی درا پر آیاں پچ نہ کنت۔ ادا دومی اے ہم اشارہ پیداگ انت، فلن يقبل من احدهم ملء الارض ذهبا ولو افتدى به۔ اگر اے پیمیں مردمے کہ چہ زمین پری ء سہر بدنت کہ منی جانا آزاد کنے چہ جہنم ء، پدا ہم چہ آیاں لن يقبل من احدهم، چہ آیاں ہچ یکے ء اے پیمیں چیزے قبول کنگ نہ بیت۔ اولئک لهم عذاب الیم وما لهم من ناصرین۔ ہمے مردم انت پر آیاں جریدہ و تیار انت عذاب الیم، یعنی ہنچیں کہ دائم و دوامی درد دیگے تا کہ درد دنت کہ ہنچیں درد کہ دمان پہ دمان آیانی تکلیف و آیانی جنجال گیش بیت و کمی نام نزاناں۔ اے آیانی حالت بی قیامتا۔ وما لهم من ناصرین۔ و قیامت روچا پر آیاں کسے ہم دیما نہ کنزیت و آیانی مدد و کمکا نیت۔ سفارشی ببی، فوجی ببی، لشکری ببی، مال و نبوت، اولاد نبوت، کسے دگہ لشکری و مدد کنوکی نبوت، وما لهم من ناصرین۔ گڑا اے زانگ لوٹیت، ہما کسانا کہ آیاں چہ اللہ رسول شریعتا بغیر دگہ پہ وت راہے درگہتا، آ بزاننت کہ آ ردی و اشتباہ تہا انت۔ و کسانی کہ اللہ و اللہ دین سرا و قرآن سرا و رسول اللہ صلی اللہ علیہ وسلم شریعت سرا آیان ایمان و یقین، آ وتی ہمے ایمان سرا محنت بکننت، ہمشرا گور و ہیر بکننت، ہمشرا پزور بکننت۔ چیا کہ اگر یک با انسان چہ ایمان بے بہر بو، یک با اگر انسان شترت و لگوشت، پدا دوبارہ آئی خیر طرف آیگ گرانیں و مشکلیں کارے بیت۔ پمیشا بایدیں کہ انسان ءَ را ہمیشہ اے سد و سما بہ بی کہ منی اے دنیا ءِ چند روچ وقتی کہ پہ منی آخرت ءِ خاطر آیاں، گڑا من وتی آخرت ءِ آبادی ءَ اے اندازہ ڈالچار و نظر انداز مہ کناں و چہ اے چیز ءَ من غافل و بے خبر مہ باں کہ باریں منی حال و بود چے بی، من ہمے انتظار کناں، پرواہ نے، چو پرواہ نے۔ پرواہ ہمش کہ دیما کایاں ہنچیں جاہے و وقتے و حالتے کہ اودا کس پہ کسی نبی، پمشا اے بابتا فلن يقبل منه وهو في الآخرة من الخاسرين، اے فرما کنگا کہ بغیر اسلاما دگہ راہ و رہبنداں اللہ قبول نہ کن و کسی کہ اگر اے راہان رو گڑا قیامت آ زیان باریں، نقصانانی تہا ایں۔ ہمودا زیان باریں کہ ہچ کسی دومی تریچکے و ذرے دردے دوا کرت نہ کن۔ گڑا چہ اودے ارمان و بژن ءَ پیسر انسان بایدیں ہمدا وتی سد و سمائے بداریت۔ گوں ہمے دانکاں مرچی مئے شمئے دیوان ءِ وقت و فرصت آسر بوت۔ اللہ رب العزت کمی و کوتاہیاں درگوز کنات و مئے و شمئے اے دمان و دانکاں وتی درگاہا قبول بفرمائنات۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.